ماشاءاللہ ویور، بڑا ہی پیارا تے خوبصورت ہے ساݙا فیروزاں شہر، ماشاءاللہ ݙیکھو کتنا خوبصورت ہے۔ ماشاءاللہ ویور، ہݨ اساں پہنچ چکے ہیں سروس اسٹیشن تے، اتھوں کریندے پئے ہیں موٹر سائیکل the service. استاد، وی آئی پی دھوویں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں ہاں تہاݙا اپݨا دوست محمد شہزاد۔ تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شہزاد چولستانی۔ ماشاءاللہ ویور، چیک کرو، اڄ دا موسم ہے بڑا ہی پیارا تے خوبصورت بݨیا کھڑے۔ تے اڄ دا مزیدار ولاگ سٹارٹ کرݨ، ساݙے چینل کوں سبسکرائب کر کے ول کرݨے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ویور، میں تے کزن میݙا ہݨ ڄلدے پئے ہیں فیروزاں توں تھوڑا جیہا کم، او کم کریندے ہیں فیروزاں ڄل تے۔ بارش وغیرہ بڑی ودی ہے، فل بارش بڑی ودی ہے۔ ویور، سڑک دی حالت ݙیکھو، بالکل ہی تباہ تھی پئی، تباہ۔ ہوئے ہوئے، پاݨی ݙیکھو کھڑا۔ ویور، رستہ ہا بالکل خراب، اڳوں آ ڳئے ساݙے موٹر سائیکل، تاں ولا چینج کرݨ، مطلب کہ اڳوں رستہ ݙیوݨ واسطے نا پاݨی گپڑے لا ݙتے سے، نلکے توں پیر دھوینوں تے ولا ڄلدے ہیں اڳے تے۔ السلام علیکم ناصر بھائی۔ وعلیکم السلام۔ کھڑا، کھڑا، اساں ویندے پئے سے ہݨ۔ کھڑا رہ۔ ویور، اے ݙیکھو، رستہ ݙیوݨ واسطے نا گپڑے لنگھاوݨے پئے ڳئے موٹر کوں، تاں ہݨ ڄلدے ہیں۔ ایندی سروس کرینوں، پہلے ڄلسوں فیروزاں ول تے ولا ایندی سروس کرینوں۔ ویور، اڄ ݙوجھا ݙینہہ، کافی زیادہ بارش ہئی۔ رات کوں ہن مچھر، مچھراں دی وجہ توں نا میکوں لڳدے کہ رات کوں میکوں مچھر ݙنگے، اے سائیڈ دی اکھ سڄی کھڑی ہے۔ ہݨ نا کیونکہ بارش بڑی ودی ہے، جلدی جلدی ویندے ہیں فیروزاں، ولاگ ٹائم ضائع نہیں کرݨا، جلدی پڄدے ہیں فیروزاں، جیڑھا کم ہے او کر تے واپس ول تے ولا فری تے ولاگ بݨیسوں۔ الحمدللہ ویور، پہنچ چکے ہیں فیروزاں۔ تہاکوں فیروزاں دا انٹیریئر لک ݙکھاواں۔ اے ݙیکھو ماشاءاللہ، اساں اس ٹائم موجود ہاں سی پل تے۔ ویور، اس سائیڈ تے نا ٹرین دی پٹڑی ہے تے اے اتھے پل، اساں پل دے اتے۔ او چاچا ݙیکھ آندا پئے، او سامݨے ݙیکھ۔ او چاچا۔ ماشاءاللہ ویور، بڑا ہی پیارا تے خوبصورت ہے ساݙا فیروزاں شہر، ماشاءاللہ ݙیکھو کتنا خوبصورت ہے۔ فائنلی ویور، بازار جیڑھا کم ہے او کر تے اساں ہݨ بیٹھے ہیں۔ زہر بھائی، کیا آرڈر ݙتی بیٹھے وے؟ کیا آرڈر ݙتی بیٹھے وے؟ ہاف۔ کیا ہاف؟ بریانی۔ ہاں، بریانی the order ہے۔ ویور، بریانی آ چکی ہے، گرو ہو جا شروع۔ شروع تھی ونڄ، بڑے تیز ہو بیٹا۔ ویور، اے ݙیکھو، ادھی پلیٹ مکا، مطلب ادھی پلیٹ مکا تے مطلب میل گھر گھدس۔ بڑے تیز ہو بیٹا زید بھائی۔ آئی ونڄ، آئی ونڄ۔ ویور، ہݨ ڄلدے پئے ہیں آپاں بائیکو پمپ تے، توں پویندے ہیں پٹرول۔ پٹرول پوا گھنوں بائیکو پمپ۔ ماشاءاللہ ویور، ہݨ جیڑھا موسم بالکل صاف تھی ڳئے۔ ݙیکھو ماشاءاللہ کتنا وی آئی پی ماحول نظردا پیا ہݨ۔ ویور، فیروزاں توں نا ہیڈ فرید دی جانب تھوڑا جیہا ٹکڑا رہ ڳئے، روڈ دا جیڑھا خستہ حالی شکار ہے، باقی ماشاءاللہ بالکل فٹ بݨ ڳئے۔ ماشاءاللہ اے ݙیکھو کہ روڈ دا کم جاری ہے۔ ماشاءاللہ ویور، ہݨ اساں پہنچ چکے ہیں سروس اسٹیشن تے، اتھوں کریندے پئے ہیں موٹر سائیکل the service. استاد، وی آئی پی دھوویں؟ چمکا ݙے، چمکا ہے۔ وی آئی پی سروس کریں، ٹھیک ہے؟ وی آئی پی چمکا ݙے، ولا بارش نہ ونڄے انہاں تے۔ اچھا ویور، سامݨے نا تھیندی پئی سی موٹر سائیکل the service, motor cycle the service تھی ونڄے تے ولا آپاں ڄلدے پئے سے واپس۔ ماشاءاللہ ویور، موٹر سائیکل the service گھدی سے کرا، ہݨ ڄلدے پئے گھر دو واپس۔ پہلے توں حالا ݙٹھا ہووے گپڑو گپڑ تھیا کھڑا، تاں ہݨ اوکے تھی ڳیا؟ اوکے۔ ہݨ جیڑھے رستے نال آپاں ڄلسوں، میکوں نہیں لڳدا کہ ایندی حالت ولا بیسٹ رہ ونڄے، ولا اونویں تھیسے۔ ڄلدے پئے سے نا جے رستے نال، اونویں تھیسے۔ الحمدللہ ویور، ہݨ آ ڳئے اساں گھر واپس۔ امید کراں تہاکوں چھوٹا جیہا ولاگ اچھا لڳا ہوسے۔ آپدا وی دھیان رکھیسو، ساݙے چینل دا وی دھیان رکھیسو۔ ول ملدے ہیں انشاءاللہ نویں ولاگ، تب تک جی اللہ حافظ۔